یا کہ شپ گولیں ہما مرگاں، اے کہ توار کناں، اشانی توار مطلب چی معنی داتگاں، چی گوشتگاں تر وقت؟ ٹی ٹی ہمو ڈولیں توار کاں۔ ٹی ٹی توار کاں، پیبلہ ہدا نواستہ، انچ بھی مردم ہوں رو چہ دگنیایا، او انچ بھی کہ آپ بھی ہور بھی۔ اے گڑا چون پجارگ باں؟ انچو پجارگ باں۔ ٹی ٹی گوشی ٹی ٹی۔ گڑا بیبلہ بزاں چی بیت۔ مردمی بزاں زوراں زوراں۔ نی گوار ندا گندے شور کنان روانے بیبلہ۔ شور کن یکدم پاد کئی ٹی ٹی ٹی۔ اے ڈولا گڑا بزاں مردمی رو۔ او روبا۔ روبہ روانے، روانے گوشی کور کور، کور کور، ہور بی آپ کئے۔ سرا جمپ زمین گوشی کبر کبر، بزاں یکے چہ دگنیا روت روبہ۔ او وہدا نرتولا نگ جتا، نرتول بیتا، آ نرتولا ہنچو قبرستانا نگ جتا۔ قبرستانا نگ جتا کہ مردمے شتا چہ دگنیا بی من قبرستانا نرتول بیتا، نہ گورپٹ بیتا۔ آئی گوشہ گورپٹ۔ ہلا استا، ہلا استا۔ گورپٹ نرتول یکیں؟ گورپٹ نرتول یکیں نے۔ نرتول و گورپٹ میں یکیں نے کہ یکے شتا چہ دگنیا وہدا نے دانا ہدا بدا چطور کائی بیت، قبر دانا مہر نہ بیت، باز قبر کنڈتا میت و کشتا بے نصیب ہمشی۔ گورپٹا۔ گورپٹا ہو۔ آہی گوشاں گورپٹ۔ او ٹی ٹی بزاں ہنچو گوشی۔ آ گراگیں، گراگ شدیگ بی توار کن، گراگ دگہ پال نہ جاں۔ گراگ شدیگ بی، گراگا شت کہ زیری ہامینا، نی ہامین نبی، ملک و ہشک باں، تنگ و تابان باں، نی بس تراں پریات کناں، نی حیرات وتی لوٹاں۔ کجا نہ کجا حیراتی بی، ورگی چیزی بی، بی مارا برسیت، من ترا ورگ تلہ نہ جا، ترا چی تو صبر کتا۔ ہو، نی بے وہدے۔ نی چہ گراگ بزاں دگہ گندکیں حبر نہ گوشی۔ گراگ شریں۔ سالونکاں چیا سلاہ دیاں، مثال بر کارچے کہ زہمے چیا ہما کارچا لانکے داتگاں تے کہ بیبلہ کڑوک ہجمکا۔ کڑوک ہو۔ وہدا بیت مردم اوشتا کڑوکا، با سالونک جتا، با بانور جتا۔ بلا ہمے بیبلہ گندکیں کڑوکے نا۔ پلانی، پلانی سیرکو بلے اے علتا گیب، علت ہمے کڑوک بیتا۔ علت ہمے کڑوک بیتا، بانور سالونک جتگاں ہشک حال، اشیا گوشاں ہشک حال بیبلاہے۔ حالا جتگاں، اے بیماری گوشاں حال نا۔ سالونکی ہوں جتگاں، بانور ہوں جتگاں، بانور کشتا، کپتوکاں لاپورانی واسطہ لاپور جتگاں کشتگاں۔ لاپور باز، لاپور شنے مئے حالا جت و کشت۔ بے ناما گئے۔ اے ہمے بیماریاں۔ اللہ و رحم بکنا۔ اشانی گردار واسطہ نی گڑا سلاہ کر کنا؟ سالونکا پستول بڈ دیاں۔ کارچے لانکا داتا، پیسرا کارچے لانکا داتا، پستول بڈا داتا۔ او لاپورانا تائید۔